Rama Entertainment. سلام كبرات تغتاتلتي مدب راما انترتينمنت كما يكنيهم اوكي نلوم معنتي كالاي كفال بزعبا مكانابري فيديو زحالفة زغربنايو كنكتسلينا مالتي سناي مكتتال اوكي اب زحالفة اتي كلو دسرحنايو اب كينا ماستر سيف جيرنا نيرنا كابوينا خنجمر سلازي دايركتلي اب موبايلنا افتا كينا ماستر تبلدلا نخيد دبل كليك نقبرنا لك دبل كليك مزقبرنا ازي سكرين كمتسألنا اي مالتي اوكي ازي سكرين ازي مسمتسألنا حدشتي تخوينا نمجمريا فيديو ندحر نتسعنا لنا ابزا بلاس نقبريلنا نيرنا زحالفة حجيقن اتي زحالفة سيف زقبرنا يو زي نيرا نعا كليك نقبرعنا مالتي لك نعا كليك مزقبرنا الساخت متسيا اوكي مس متسأت انتاي نقبر امبار انتاينا إلنا نيرنا ابزا حالفة ازي تحتي سكرين تباهيلو يتوع تايم لاين تباهيلو يتوع إلنايو اب تايم لاين كله اتي فيديو سيلتات صحوفات ولا تدمتي ابو كمزاتور إنا نيرنا ابو إنا خاني اتندليو كل من معراي نقبر إلنا تزاراري بنا نيرنا اوكي فور اكزامبل نزانا يدينا دنجل ماريام سيلي زخونه ممعراي كنقبرلا تدلينا انتاي نقبر دايركتلي نابزي تايم لاين نخيد ازاك ايح لاين جيجايلنا نيرنا انت دعا انقساقيسنا يو ابزي تحتي زي تايم لاين اتا جيج حجينا ابنت امناي قويتانا يسكروسوس كوين الله انت دعا حليفنا يتقصل مالتي اوكي حجي امناي ميبيتاچن دنگل مريم غيرنا يالنا اسكي نعا ገለገለ ምጽባቅ ንግበረላ ኦኬ ንዝኾነ ቪዲዮ ወይ ድማ ስእሊ ምጽባቅ ንክንገብር ቀዳማይ ንገብሮ እንታይ ነታ ስእሊ ወይ ነታ ቪዲዮ ሰለክት ንገብራ ንሓርያ ማለት እዩ ፎር ኤግዛምፕል እዚኣ ተኮይና ኣብ ኣታች ይገብር ልክዕ ታች ምስ ገበርኳ እንታይ ኮይና ኣላ ሰለክት ኮይና ኣላ ዝኾነ ቢጫ ኣብቲ ኩርናዕ ንርኢ ኣለና ተመሪፃ ኣላ ማለት እዩ ብየማንና ከዓ እንታይ ሂብና እዞም ሸውዓተ ነገራት ሂብና ሸውዓተ ነገራት ኣብዛ ስእሊ እዚኣ ክንገብር ከም ንኽእል ይሕብረና ኣሎ ማለት እዩ ኦኬ ንኣብነት ክንቆርፅ ተደሊና ኣብ ቪድዮ እንድሕር ኮይኑ እዚ ኣብ ስእሊ እዩ ኣብ ስእሊ እውን ክንቆርፅ ንኽእልና ንየማነ ፀጋም ኣብ ቪድዮ እንተኮይኑ ነዛ ጌጅ እዚኣ ንኣብነት ቁርብ ኣኺደ ኣብዚ ማእከል ገይረ ኣለኹ ቁረፅ ተይለያ እንታይ ክትሓተኒ ኣብዚ ካት ክብላያ ኣብ ክሊክ ክገብረ اوكي انتي تبللا اذا قداميتي نصقام دلو دو قرصو كابزا لاين زيا ولاس اتي نيمان زلو تبلنلا ازيا خاني نيمان زلو قرصو تبلنلا ازيا خاني اب كلته مقولو تبلنلا نناتن دد تفلاليا ملእخت اللور مالتي ازيا خاني اب كلته قريصكا كمزا عينت مسغاغري غبرلو تبلنلا مالتي اوكي هراي فور اكزامبل نحنا نزياني شيكون قرصلاينا اب كلتن اسك نقرص انزاناي ادي مريم شعو مسغاغر نغبرلا ازيا مالتي ابا كليك غبره لك اب كلتن مسقرصكو رايوا زاناي ادي مريم سيلي اب كلته تقريصا مسغاغر خاني تغيرلا مالتي هراي نغصل እንደገና ነዛ ስእሊ እዚኣ እንደገና ሕብርታት ክህባ ደልየ ካሊ ምጽባቅ ክገብረላ ደልየ ኣለኹ ንበል ቅድም ሰለክት ይገብራ ሰለክት ክገብራ ከለኹ እንታይ ኮይናላ ራእይዋ ሰለክት ምስ ገበርክዋ ንኣብነት ኣብዚ እዛ ስእሊ ክትመጽእ ኮላ ከመይ ክትከውን ደልያ ብታሕቲ ጀሚራ ንላዕሊ ክትመጽእ ወይ በዚ ጀሚራ ናብዚ ወይ ብታሕቲ ንላዕሊ ወይ በዚ ኩርናዕ ጀሚራ ንማእከል ብዝተፈላለየ ንክትመጽእ ክንገብር ተደሊና እዚኣ ንጥቀም ابا كليك يقبر كليك مس غبركو انتي تبلن لابزي ابي كتجمر تدليا ذا سئل تبلن لا اذا سئل حجي كتجمر تدليا انا نابنت بز كتجمر تدليا
أبي حبي الله تاسيل رأيوا مجمري أبزغت كوندلي الله موداتها خاني أبيك كوندلي خايب لن الله نزي خاكليك يقبر موداتها خاني لك عبزة زلاتا شعو إزمس قبركو نزيئة يقبلها أوكي حجي نملس نرأيو نزسيلي كم يكون لوماتي بلاي نبلا تاسيل نايمي بيتاچن رأيوا كم يمتيا كم زيلا متيا مالتي أوكي هالراي كالي اسكي نزا سيلخ عندنا زغونه ነገር ንግበር ቅድም ንዓ ሰለክት ክገብራየ ታች ክገብራየ ታች ምስ ገበርኳ ሰለክት ኮይናላ እዚ ሕጂ ብዙሕ አየድልየናኒው ነዚ ስእሊ ናብ ዝተፈላለዩ አንግላት ንክጠውያ ትገብረካ ቼክ ንግበሮ ንኣብነት ከም ዝተገይረ ንከምዚ ክትከውንያ ነዚ እንድሕር ፀቂጠ ከምዚ ክትከውንያ ነዚ ተፀቂጠ ከምዚ ክትከውንያ ነዚ ተፀቂጠ ከምዚ ክትከውንያ ነዚ ተፀቂጠ ከምዚ ክትከውንያ ነዚ እንደገና ተፀቂጠ ከምዚ ክትከውንያ ናብታ ዝነበረታ መዲስ ያለኹ ስለዚ እዚኣ ብዙሕ ግዜ ኣይንጥቀመላና ኣብ ሓደ ሓደ ኣድላይነት ተሎ እንድሕር ረኺብኩም ግን ክትጥቀሙላ ትኽእሉ ኢኹም ኦኬ ኣክሰፕት ይብላ ከም ዘሎ ለውጥታት ኣይገበርኩም ማለት እዩ ኦኬ እንደገና ንዓ ክቅፅል እየ ሰለክት ይገብራ ሰለክት ገይረ ያለኹ ጽሑፋት ከእትወላ ደልየ ኣለኹ ኣብዚኣ ክሊክ ይገብር ዝኾነ ጽሑፍ ከእትወላ ተደልየ ብዚ ሕጂ ሰለክት ይገብር ዝተፈላለዩ ይህብና ኣሎ ፎር ኤግዛምፕል እዚኣ ንምረጽ ዋላዚ ደስ ዝበለና ካብዘን ኩለን ነዚኣ ምስ መረጽኩ እዚኣ ካ ዝተፈላለዩ ሰለስተ ዓይነት ይባትና ኣላ ፎር ኤግዛምፕል ዝለዓል ደሎ ንምረጽ ኦኬ እሳም ሳበት ንሽዑ accept ይብላ ኣብዚኣ هراي حجنتا هيباتنا الله نرأى أبزيا ستارت يبل سلام كبرات تقاتلتي بدل انترتينمنت ريخم مودني انتا هيباتنا زتفل عليه نقرات كواخبتي كوردو رينا مالتي كاليون صحوفات ون أبقى نقبر نخينا مالتي الساعة بوتاتي دلايكا عينت ديزاينز تبكا فور اكزامبل اذا نغويتانا يسكروسوسكي نسرحيا جيج ينقساقسا لهو نزا نغويتانا يسكروسوس تدلي اذا لاين زي ابامصا كل غزي اذا لاين افتاز دليا سيد دو يبل شعو نتاسدي كليك يغبر مريص يالهو مالتي اوكي ازي سالساين رأى مقراص رينا لنا እዚኣ መንቀሳቀሲ ታስሊ በናይ አንግል ካብ ታሕቲ ዲያ ካብዚ ዲያ ናብ ዝኸተም ጽዋ ካብዚ ናብዚ ኸተም ጽዋ በዚያ ጌርና ከም ንገብር ሪኢና ኣለና እዚኣ ብዙሕ ኣይተልየና ኢልና ኣለና እዚኣ ጽሑፋት ይኹን ዝተፈላለዩ ከዋኽብቲ ድዩ ዝኾነ ስእልታት ናወረዱ ንላዕሊ ወይ ንታሕቲ እናተንቀሳቀሱ ዘርኢ እንድሕር ክንሕውሰሉ ደሊና ዝኾነ ጽባቐ እዚኣ ንገብር ኢልና እዚኣ ኸ አንታያ ንራእያ ብርሃን መውሃቢት እያ ዝተፈላለዩ ዓይነት ስእልታት ፎር ኤግዛምፕል እዚኣ ንምረጽ ቤዚክ እሱ ምስ በልናዮ ተፈላለየ ይብና ኣሎ ንኣብነት እዚ እንድሕሪና ከምዚ ክትገብረልና እያ እዚኣ ተኾይና እዚ ኣብ ኖርማል ኣብ ሞባይል ኩልሙን ቸክ ጌርኩሞ ትፈልጡ ክትኮኑ ተስፋ ይገብር على زيادة عايش اسكزيان رأى أبزغ عندنا أوكي دعان زيا مريض الله سلزي كابزي تفلاليه مريضكم أبزي أكليك تجبرو أبزال على زي أكليك تجبرو مالتي تقبلكم اللهم أزيجركم اللهم مالتي أوكي عندنا خالي كتوسخو أباتر ليهم عندنا أنا سلكت تجبروها سلكت كوين على لابزي إزغان رأيو شعو إزغان تاي قبرلنا اسكينر تشيك إزغان adjustment نعملت إزي اسكنا نكسا عصون تحت وين لعلي نتسيلن تاي قبرلو رأيو دز ولكم برهان نزسيل إزي بمنكس قاس تتقعمو مالتي أوكي كاتسيلكم أبزي أخاني عندنا نزيع بمنكس قاس
تريو لهم تلوت المثل الله سالساي كابزغا خمو لكم مالتي اوكي ايزي اب موبايل تسرحو دلهم انت دا بغوبو خيلكمو اب كمبيوتر دحيرنا مسغيزي كنريينا حدا بحدا اديتينج بكمبيوتر كما يجبر سفح بزبله ازي ازي خحجزكمي اوكي كله مسودنا انت نغبر ابزي اب اكسبت نبلا اتلو تات غيرنا لنا اوكي እንደገና እስኪ ነዚህ አኻ አንስራህያ ናይ መድሃን ያለም አብ አዛጌ ጀምጻ ስለዚህ ከመጌርና ኤዲት ከምንገብር ከመጌርና ከምንቆርጽ ከመጌርና ብርሃን ንህብ ከመጌርና ጽሑፋት ነማዓራሪ ሓደ በሓደ ንርኢ ለና ማለት እዩ ነዚህ አኽን ሰርሓት ለናኻ መጀመሪያ ቢኢደይ ሰለክት ይገብራ ሰለክት ምስኮነት እዚያሪና ኢና ኩሉ ዝተራዩ እዚያ ተሪፋላ ዛ ሻብዒቲ ኦኬ እስኪ ሳኸን ታያ ትገብር لك عزي أمس جبرنا تسير أي وان تاي كوين الله إسكغات فاعل برهان تبوكم على مالتي أبتي تعشو من دهري خمو أوكي next نريو accept كبليزي سلازي زخونة سير انتداليكم مجمريا نتسيلي وينت فيديو select تقبرو أبستحتي بزا جيش غيركم select مزغبركم انتايكم تقبريلنا select مزغبركم for example ابزنخيت نزاس الزياناي قدس مرقري وسكن سرحاتلنا مجمريا select نغبرا select مزغبرنا ازي شوعات استفلاليه تبنا زم شوعات كله ابو apply نغبرو معناتي كاو مسودنا ابزال علي accept نبل اوكي كالي كريو دليدلهو ابز لاير كليك تغبرو ابز لاير كليك تغبرو كلكم ابزي تايم لاين نسلي يكون فيديو ولا نصحف سيلكت هاي تغبرنيكم نزي سيلكت كاي غبركم اسك نزي لاير كليك غبرو لاير كليك مزغبركم كندي هيبنالو 1 2 3 4 5 مرጫታት ይብናለሁ ኦኬ ሓደ በሓደ ንራአዮ እዛ ሚዲያ ትብል ደላንታዩ ኣብ ልዕሊ ናይ አቡነ መርቀሬ ወስሊና ኣብነት توسخ سيلي او افتوشتي انت دادليكم نزيا كليك تغبرو اوكي فور اكزامبل كليك غير يالهو سلطات مرچا هيبنالو اوكي እንደገና አብዚያ ከፍቴ እሳደ ሲልደላ እንደገና ናዓኽ መርጻየ ልክዕ ምስ መረጽኩዋ ቅድሚ መቀባለይ እንታይ ክገብራየ ከንእሳየ نغنسا بيدي يتقام مالتيو اوكي سلازي ابز بوتازي مس ابونا مرقريوس يتي يالخو اوكي كلهم سودهو انتا يغبر مالتيو ابزيا اكسبت بلا قدما اكسبت ግን ካሊ خنتاي كغبرو يدلنا السلزي ابزي እንደገና ይሪ ናብነት እስኪ እዚያ ንخفت اوكي ዛስል ከመይ ክትኮነለይ ትደሊ ናብነት ከምዚ ዲዩ ተፈላለየ ምርጫ ሄምናሎ እዚያ እስኪ ቼክ ንግበር ስለዚህ ታስል ከመይ ትሆናላ ከምዚ ላት መጻላ ናይ መቤታችን ስዕል ማለት እዩ ኦኬ ፖፕ ተገርና ያኸኒ ከምዚ ላክት ወጽያ ኦኬ ናብነት ስላይድ ተገርና ያኸ كمزي لاخت متيا اوكي انا ذا بوب دسيلاتنلا السامريصه دز بلتكم تمرصو لك مسودوكم دلايكم عقل مسابكم ابزيا اكسبت بلو اوكي እንደገና ንርአ ሰለክት ከይ ገበርና አብዛ ሌየር ንኸፍት ሚዲያ እንታይ ከም ንገብር ኢና ለና ኣብ ልዕሊ ዛ ስእሊና ኣብነት ኣብ ልዕሊ ዛ ስእሊ ዝኾነ ስእሊ ኸእቱ ተደለ ሚዲያ ጸቂጠ እቲ ድበኒ ስእሊ ምርጫ ኣው የእቱ ማለት እዩ እቲ ዝደለኽዎ ኦኬ ካሊ እዚ ኢፌክት ዝብል ደሎ ብዙሕ ሕጂ ኣይንጥቀመሉና ዘይንጥቀመሉ ምክንያት እንታይ እዩ ገንዘብ ዝበዝሕ ግዜ ይሓተና እዩ ኦኬ ስለዚህ ብዙሕ ንዑ ኣይክጥቀሙሉን ኢኹም ኔክስት ንሪኦ እዚ ኦቨርሌይ ድብል እዩ ኦኬ እስክሱ ንርአዮ እንታይ ይገብር እዚ ኦቨርሌይ ምስራኹም ምዃኒ እዚ እውን ገንዘብ ብዝሒ ስለ ዝሓተካ
አይ ክንጥቀመልና ኦኬ እንደገና ንክፈታና ቴክስት ምጽሐፍ ኣብ ዝሓለፈ ብሰፊሕ ሪኢና ነርና ማለት እዩ ኦኬ ሳማራይዝ ክገብሮ ንምጽባቅ እንታይ ንጥቀም ኢልና ክልተ መንገዲ ኣሎ በመጀመሪያ ኣብ ታሕቲ ነቲ እንደልዮ ቪድዮ ይኹን ስእሊ ሰሌክት ንገብሮ ሰሌክት ምስ ገበርና ምርጫ 7 ክህበና እዩ ፎር ኤግዛምፕል ነዚኣ ሰሌክት ገይረ ኣለኹ ነዚኣ ሰሌክት ምስ ገበርኩ እዞም 7 ምርጫ ሂብና ኣሎ በብሓደ አቡ አፕላይ ገይረ መጨረሻ ብዚኣ አክሰፕት ይብል ኢልና ካልኣይ መንገዲ ኻኒ ኣብ ታሕቲ ዘለው ማለት ኣብ ታይም ላይን ዘለው ስእልታት ይኹኑ ቪድዮታት ዋላ ጽሑፋት ዋላ ድምጺ ሰሌክት ከይገበርኩ ማለት ሕጂ ሰሌክት ዝተገብረ የለን ሰሌክት ከይገበርኩ እንታይ ይገብር ኢልና ማለት እዩ ነዛ ሌየር ይኸፍታ ልክ ምስ ከፈትኩዋ ኣብዛ ሚድያ ይኣቱ ሚድያ ኣቴ እቲ ዝደልዮ ስእሊ ኣብቲ ውሽጢ የእትዎ ማለት እዩ ፎር ኤግዛምፕል ኣብዚኣ ክሊክ ገይረ ኣብዛ ሚድያ ስእልታት ክበኒ እዩ ናይ እመቤታችን መርጽ ኣለኹ እንደገና ንዓ ደግማ ቅድሚ አክሰፕት ምባለይ ድቁረጽ ኣለኒ ዲኻብዚ ድቆርጾ እንድሕራለኒ ይቆርጽ ወይ ከዓኒ ድተፈላለየ ምርጫታት ትበንሎ ሓደ በሓደ ቼክ ግበሮ ፎር ኤግዛምፕል ኣብዚኣ ከፊትና ነርና እንደጊምና ንርአያ እዚ ምርጫታት ክትበኒኣ በብሓደ ከፊትና ንርአዮ እዚኣ ከምዚ ኢላ ክትመጽያ እዚኣ እንድሕር ተጠቂምና ከዓ ከምዚ ኢላ ክትመጽያ እዚ ተኾይኑ ከዓ ከምዚ ኢሉ ክመጽ እዩ ፎር ሚ አይ ቲንክ እስኪዚ ፌድ ድብል ደሎ ከምዚ ጽቡቕ ንርአዮ ወይ ከዓ እዚ ፖፕ ኦኬ ፌድ ክጥቀም ሕጂ ኣብዚኣ ደስ ዝበለኩም መሪጽኩም ካብኡ ኣብዚ እንታይ ትገብሩ አክሰፕት ትብሉ ኦኬ ኣብዚ እቲ ናህሪ ክትቆጻጸርዎ ትኽእሉ ኢኹም ኣብዚ እቲ ናህሪ ተደሊኹም 0.5 ቀስ ቀልጢፉ ንኽመጽእ ተደሊኹም ከዓኒ ዝሒሉ ንኽመጽእ ትገብርዎ ኢኹም ኣብዚ ማለት እዩ ብኢድኩም ንየማንን ንጸጋምን ከተንቀሳቕስዎ ትኽእሉ ኢኹም ትሪእዎ ኣለኹም ስለዚ ፎር ኤግዛምፕል ኣነ 1.5 ገይረ ኣለኹ ላዕሊ ገይረ ኣለኹ ከመይ ከም ዝመጽእ ንርአዮ ኦኬ ስለዚ እስኹም እትደልይዎ ስፒድ ብኡ ትቆጻጸሩ ልክዕ ምስ ወደኹም ኣብዚኣ እንታይ ትገብሩ አክሰፕት ትብሉ ኦኬ አይ ሆፕ ቪድዮ ከመይ ጌርኩም ካብ ጋላሪኹም አውጪኹም ኤዲት ትገብሩ ኤዲት ምስ ወደኹም ከዓኒ ከመይ ጌርኩም ምጽባቕ ትውድኡ ሓደ በሓደ ርኢና ተረዲእኩም ክኸውን ተስፋ ይገብር ድሕሪ ኩሉ ምውዳእ ናብዛ ላዕሊ ከድና ሴቭ ንብሎ ማለት እዩ ቅድሚ ሴቭ ምግባርና ግን ብሙሉእ እቲ ቪድዮ ዝሰራሕናዮ ዋላ ሰዓት ሙሉእ ይኹን ኣብዚ ኦን ኢልና ክንሰምዖ ኣለና ማለት እዩ ክንሪኦ ኣለና ያ እቲ ዝደልየ ሰሪሐ ዘለኹ ምስ በልና ልክዕ ምስ ወደአና ስቶፕ ንገብር ኩሉ ምስ ወደአና ማለት እዩ ኣብዚኣ መጺና ሴቭ ንብላ ስለዚ ሴቭ ጌራትልና ኣላ ማለት እዩ ኦኬ ድሕሪ ሴቭ ምግባራ ንዓኣ ንኣብነት ነዚኣ እዚኣ እንድያ ጃንዋሪ 3 እዚኣ እንድያ ንዓኣ እንተ ደኣኒ ሼር ክገብራ ደልየ ኣብኣ ሓንቲ ክሊክ ይገብር ሓንቲ ክሊክ ምስ ገበርኩ እዛ ምልክት እዚኣ ራእይዋ ነዚኣ ታች ይገብር ታች ምስ ገበርኩ ኣብዚ ምርጫ ክትበኒያ ትሪእዎ ኣለኹም እዚ ምርጫ ፍሬም ሬት ክንደይ ክኾነልኩም ትደልዩ ሪዞሉሽን ዝበሃል ኣሎ ክንደይ ክኸውን ትደልዩ ኩሉ ምርጫ ክትበኩም እያ ኖርማሊ እስኹም እንታይ ተጠቀሙ 30 ተጠቀምኩም ተመራጺ እዩ ኣነ ብወገነይ 30 እየ ዝጥቀም ኩሉ ግዜ 30 ተጠቂምኩም ጽቡቕ እዩ ኣብዚ 720 እንድሕር ሂብና ቤስት እዩ 720 ወይ 1080 ተተጠቀምኩም ጽቡቕ እዩ HD ደሎ ሃይ ዴፊኒሽን ኢልና ንጽውዖ 720 720 ኩሉ ግዜ ተተጠቀምኩም ወይ 1080 ጽቡቕ እዩ እዚ ኻኒ 30 ተገበርኩሞ እኹል እዩ ልክዕ እዘን ክልተ ምስ ወደኹም ኣብዚኣ ኤክስፖርት ትብል ደላ ኤክስፖርት ትብልዋ
لك اكسبورت مسبلكما دحر ربع ساعة ديا دحر 10 دقيق كم فتنة نايتا موبايلكم وديا ابتناتكم جالاري اتا فيديو كوف كتب بلايا كابو نابدلاي كاسب كتصدو تخيليها مغنياتو كل فريم ريت نبلو ريزولوشن كل مسمار حيز سلازلو ولا ناب يوتيوب نخد صعنوه ولا ناب سب نخد لوقو ولا نفيسبوك نواتساب نخلو ريدي يخون لكم مالتي اوكي كبرات تغتاتلتي مدب راما انترتينمنت نايلو معانتي تمرتنا ابزي عاتينا لنا اب قصالي بخالي كسعن الراخب سلام كنيو